طبعا اليوم جبت لكم فواكه واشياء غريبة اجربها امامكم واعطيكم رايي، ونفس الوقت اعطيكم معلومات اول مرة تسمعوها بحياتكم. يلا نبدا. طبعا نبدا بهذه، اسمها فاكهة التنين، يشبه كل شيء الا التنين، ما اعرف ليش يسموها بهذا الاسم. ايا كان، اهم شيء الطعم. خلينا نجرب، خليني اقطعها وارجع لكم. هذه هي شكلها، خلونا نجرب الطعم. بس قبل ما اجرب الطعم، اسمعوا هذه المعلومة. تعرف ليش البنات نكديات؟ ما تعرف، صح؟ لانه لو ما يهمك، لو يهمك كان عرفت. اجيبك بكف، خاين. اسمع الجواب حتى تعرف يا متخلف. البنات نكديات لانه عندهم غريزة بداخلهم، ونفس الوقت الهرمونات تلعب دور كبير، عشان هيك نكديات يا متخلف. خلينا نجرب نشوف الطعم. طعمه، تحس طعمه صابونه واحد غسل ايده فيها بعد ما اكل منسف اردني، بالضبط نفس الشيء، طعمه اكل. خلونا نجرب هذه. هذه اسمها فاكهة التين الشوكي او الصبار، كل واحد يسميه اسم، ايا كان. بس قبل ما نجرب خليني اعطيكم.